تندد الأغيار ترسن كد قائد أبو اليمان دي زلمي فخوي خسلت كي أزماري جيوه جيوه بطراوي جيوه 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 بطراوي جيوه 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 بطراوي جيوه جيوه بطراوي. الجامعة الطاهرية للعلوم القرآن والسنة النبوية کوہی برمول میں عظمت قرآن کانفرنس سالانہ دستار بندی کی پرنور اور پر رونق محفل. عالمی مناظر مولانا مفتی حیدر حیات، مولانا احمد جمشید خان اور علامہ مجتبی عامر مہمانانی خصوصی تھے. نظامت کے فرائض مدیر مدرسہ مولانا محمد طاہر توحیدیار نے انجام دی. شہید مظلوم الجامعة الطاهرية لعلوم القرآن والسنة النبوية كويبر مول تحصيل كاتلنگ ضلع مردان کے دا سالانہ اوم پروگرام دے پدی کی زمون سره 25 ختمون الحمدللہ دیر لز دہی پزو دور لز درا سریو دا سمرا جمع غفیر چتا سو تخاری کی دا اشاعت التوحید و سنت باغ دے الحمدللہ دا جامعہ پدی 2017 کے قائم شوی دا او ددی دا پنزم کال دے الحمدللہ ہر کال زمون دا پروگرامی سکل بدی کی دری خطیبان منگ مدعو کرو یو مناظر اسلام علامہ حیدر حیات بکروی صاحب دوائم علامہ احمد جمشید خان حضاروی صاحب و دریم اسیر اسلام مفتی مشتبہ عمیر دس سلیم خان حفظہ اللہ تعالی و رعاہو او بدی کی در طول زلہ مردان دا حلقہ سیٹی دا حلقہ لنخوڑ دا حلقہ تخبائی دا حلقہ ساول ڈیر دا حلقہ رستم دا حلقہ گڑی کفورا دا حلقہ تورو میرے حلقہ کاٹلنگ او دارنگے حلقہ لنخوڑ چھ سمرہ حلقی دی دا غی طول مرگرو دو شکریہ دا کوما چھ دل ترال اللہ و زمانگ دی پروگرام تا اخکولا و بخلا اللہ رب العزت تی دوی دا راتک بخبل درباری علیہ کی قبول و منظور کی او دا پروگرام دا دا ووٹ او دا نوٹ تا پارنا دے الحمدللہ دا خالص مذہبی پروگرام دے او بدے کہ الحمدللہ منگ ہر مکتب فکر تا دعوت ور کرده ده هر چه پسی مونگ تلویو الحمدللہ بلا تفریق ده جماعتنا و بلا تفریق ده رنگ و نسلنا الحمدللہ مونگ تلو ده دعوت ور کرده و طول مرگری پا اتفاق و پا اتحاد مندی را غل دی اللہ دی دوی در تخبل دربار کی قبول و منظور کی. اشاعت کے ذیل امیر مولانا نورواحد، اشاعت حلق کاٹلنگ کے امیر مولانا محمد ابراہیم اور دیگر علماء کرام اور طلباء کرام بھی موجود تھے. اس موقع پر 25 طلباء نے ختم القرآن کی سعادت حاصل کی. تیرے آنے پہ باطل پرتی میدان تجھ سے ڈرتے ہیں عاجب اور بھی شان ساڑے دل سڑے جانا تیرے آنے پہ باطل پرتی میدان تجھ سے ڈرتے ہیں عاجب اور بھی شان ساڑے دل سڑے جانا تاستریستر گیروب نالڈا کی آساری مقابل ندی ہر زی وڑے زڑکی جیوے جیوے بکراوی جیوے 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 بکراوی جیوے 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 بکراوی. اکرام نے قرآن کو ضابط حیات کی تکمیل سے تعبیر کرتے ہوئے کہا کہ معاشرے کی اصلاح قرآنی تعلیمات کے مرہونی منت ہے. ہم اپنے بچوں کو قرآن سے وابستہ کر کے دنیاوی اور اخروی کامیابیاں سمیٹ سکتے ہیں. عزیزانو دا قرآن کریم مجلس تے محفل دے پدی کے ناس تا خوند کئی دا سعادت نڈکا دا پدی کے اوقات تیرے دل لمحات تیرے دل دا ساعتونا دا ناس دے دا ساونا اخلے دا لمحے تیروے دا دا سی دی لکد اللہ دا رحمت پا دیاب کی ڈوب ناسی اے ملائکو درنا گیر چا پیرا دائرہ تا اکڑے دا او دا اللہ دا طرف نا یو خاص رحمت او سکینہ در باندی وری گی او ستاسو چرچے ستاسو تذکرے اللہ دا ملائکو پا مجلس کی کوی نو دا دین بہتر مجلس بکم ہوئی یقیناً دا خلق را غنڈ صد پا رئی دا غی مقصد سی دا غی مدعا سی دا غی اخیری نقطہ سنگئی او دا غی منزنی خبر سنگئی خواہ رئی
زمنگا در آجمی زمنگا ولنی خبر اوم دا اللہ دا منزنی خبر اوم دا اللہ دا او بیای چه ختمون و آخری خبر اوم دا اللہ دا دنیا باندی وزلی دا انبیاء و جماعت پہ انسانانو کی اللہ تعالی منتخب کرو دا دید پارا چه انبیاء کرام و خلق اللہ تعالی ترابلو او پا خلقو که دا اللہ تعالی دین زلو او دا اللہ تعالی دین پا کخ کارکو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا آغی قافلی سالار همو او دا آغی کافری اخیری کڑای همو پا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا انبیاء کرام و سلسلہ سر تور سیدلا اللہ تعالی خپل دین مکمل کو چکم دا آدم علیہ الصلات والسلام نشورو شویو ابتدائی دا آدم علیہ الصلات والسلام نشوی و پا نبی علیہ الصلات والسلام هغه دین تکمیل تا ورسید الیوم اکملت لکم دینکم چه دا کم دین ابتدا دا آدم علیہ الصلات والسلام نشوی و دا نبی علیہ الصلات والسلام پا وحی اغسر تا ورسید میرے لیے جی انتہائی خوشی اور سعادت کے لمحات ہیں اور اسی طرح آپ حضرات کے لیے بھی کہ ہم سلطان العلماء امیر المجاہدین شیخ القرآن والحدیث حضرت علامہ سلطان غنی عارف شہید رحمت اللہ تعالی علیہ کے اس مرکز عظیم میں جمع ہوئے اور میں سمجھتا ہوں کہ حضرت شہید مظلوم رحمت اللہ تعالی علیہ کہ لائق فرزندان اور مخلص فی اللہ نیک جانشینان ان کا یہ اخلاص ہے کہ آپ ایک جلسہ کو ایک اجتماع کے رنگ میں بدل چکے ہیں فاتح دا ہر میدان ستر عالم بحر العلوم شیر اسلام علامہ حضر حیات سے بھی نیام فاتح دا ہر میدان ورنہ تنگ دی مشرکان بدعاتی حسن روار